چاروکا ہم ہما لذت و وشی رسی۔ تو اول بوش کہ آرٹ، فن، ازم چیچو گوں زند و چاگرد ءَ المی انت۔ مہربانی، زاہد جان۔ چو ما باز بزاں دانشور نہ اوں، ما چو شیئر کن، خالی گوش ٹوک کن، جی۔ مجلس کنگی مارا۔ کہ میں یکے تو بلوچ چاگرد اندرا ڈرامہ ءِ تصور کبھی نہ بیسی۔ ہاں۔ ٹھیک ہے، سوائے قصہ گوئی ہے۔ جی، جی۔ اور نہ فلم ہے، نہ تھیٹر ہے، ایون امریکہ چیز نہ بیسی۔ ہم وقت کہ اسکرین آتکا یا ریڈیو اش آتکا، یا رندا کہ اسکرین در ڈرامہ آتکا۔ جی۔ تو آئی شے بیتگ کہ مخلوق ءَ پہ یک نوخیں شے آتک۔ جی۔ اور ما ہمے سمجھاں کہ باقی راجانی نسبت ءَ یا باقی مخلوق ءِ نسبت ءَ بلوچ مئے راج کہ است۔ جی، جی۔ آئی ءَ بلوچی، براہوئی دوئیں وشیں زبان انتی۔ ہاں۔ ہمے زبانانی اندرا کہ شی پروگرام آتکگاں، ٹی وی چکا، ریڈیو ہم آتکگاں۔ تو ایشاں پہ یک نوخیں چیزے آتکی۔ جی۔ تو باریں بہر زرت مخلوق ءَ ایشی اندرا ما چو کہ ایز اے ڈائریکٹر مئے سنگتاں، آرٹسٹ ءِ طورا یا رائٹر آتکگاں دیما۔ گو کہ ما ہمودا سر نہ بیتگوں کہ باقی مخلوق سر بیتی۔ جی۔ آئی وجہ اش کہ آ پیشا ہمے مزل ءَ گون اتاں، ہمے دگ ءَ گون اتاں، ما رندا اتکو ہوار بیتگوں۔ جی۔ لیکن ما وتی مئے سنگتاں، اولی سنگتاں رندیاں، ہرچی کہ مارا کوشش کنگی ہے، ما وتی ہما بہر گشے، ونڈ گشے، ما ہما، ما وتی کوشش کتا۔ جی۔ جوان یا بد بہرحال پیلو کتا۔ ڈرامہ صورت ءَ بھی یا مئے سنگتاں میوزک صورت ءَ۔ ہاں، البتہ تھیٹر وغیرہ دے بلوچی اندرا نیا، بلوچی کلچر اندرا، آں دے پدا ہمیش آہستہ آہستہ شروع بیتا۔ جی۔ تو ہر کسے کئے وتی ہما بارے کاں ولا دیمی کئے آئی مزید دیم بارت۔ نگنت کہ دیما مئے آوخیں سنگت اے پڑا، اے فیلڈا ڈرامہ اچ کر دیم برنت۔ باز جوان۔ جی شرفداراں، انچو کہ ما گو کہ دودمان ءِ بہر باز اَنت کہ لبزانک، لٹریچر، ادب ایں۔ پدا ادب ءِ تہا ڈرامہ کہ، فلم کیت ایں، او قصہ ای لبزانک گوشنت ایں، قصہ ای لبزانک ءِ توکا ڈرامہ کیت ایں، او فلم، تھیٹر، او ایشانی مختلفیں دروشما رواج گران دیما آہان انت۔ تو پیش زمانگ ءَ جن و پریانی قصہ بوتا، و پدا تھیٹر دیما اتکا، پدا آہستہ آہستہ ڈرامہ، پدا ڈرامانی مختلفیں قسم، فلمانی مختلفیں رنگ۔ تو یک بلائیں سفرے ءَ روان انت۔ نوں ما بلوچستان ءِ حوالہ اسپیشلی ما پروگرام ءِ مئے مقصد ہمیش کہ بلوچستان ءِ توکا اے معاملات چے وڑ انت۔ عبدالستار جبار، من چونکہ ڈرامہ، فلم، اے و زندگی ہمگرنچ انت، پرچہ کہ یک میتھیو آرنلڈ ءِ ہیال انت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ تو آدینک ءَ ڈرامہ ءِ توکا ہوں گندے، فلم ءِ توکا ہوں زند ءَ گندے۔ اے چنچو زند ءَ گوں چاگرد ءَ گوں ہمگرنچ چیزے دگہ ہیال ءَ؟ باز، باز مہربانی۔ اول تو کوئٹہ ٹی وی، ریڈیو شما باز، باز منتوار کہ شما مارا لوٹتا۔ و باز ہمے سینئر ڈائریکٹر عطا اللہ بلوچ صاحب مرچی من نشتگ و بلاہیں فخر گپے۔ بالکل اے انچیں چیزے چونکہ لازم و ملزوم۔ ہاں۔ یک تربیتے۔ جی۔ انچیں میسجے کہ تو بعض اوقات کہ یک مخلوق ءَ یک کسے کہ دے، یک کریکٹرے یا یک انچیں میسجے۔ ہاں۔ آر اگر تو کتاب ذریعے دے یا کسی اخبار ذریعے دے، آئی کو دیر رسے۔ افیکٹ نہ کن۔ افیکٹ نہ اثر دور نہ دے۔ اثر نہ کن۔ لیکن ایشی تک ہم کریکٹر کراں کہ بھئی یک مردمے یا دزے یا پولیسے یا شریں مردمے کریکٹرے کاں یا اچھی کہ آرا پدا ہمائی چی افیکٹ کہ است زو عوام تا مخلوق تا سر بی۔ جی۔ اگر یک شریں چیزے، یک چیزے غلط بہ گئے، آرا پدا آخر ءَ انجام پیش داری۔ ہاں۔ کہ ایش کار تو غلط کرتے، ایشی انجام چو بو۔ ہما یکیں گھنٹہ ءِ تہا پورا ترا اسٹوری ءَ گوشی، ادب ءِ بارہ ءَ تہ گپ جن کہ اگر تو کسے ادب کنے یا چیزے کنے، مطلب ہما چیزا ترا یک گھنٹہ ءِ تہا پورا اسٹوری ءَ گوشی کہ اگر تو شر کرتے تو شر بی، بد کرتے وہ تو اے انجام بی۔ تو اے باز زو افیکٹ کا زندگی ءَ گو۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، لازم اے ہم کلوہ میسج دیگ ءِ وسیلہ ہم ڈرامہ ءِ شکل ءَ بی، فلم ءَ۔ تو ایشانی توکا انٹرٹینمنٹ ءَ وشی و شادکامی است۔ و پدا ایشی توکا گوشداروکا یک کلوہ پیغامے رسی، آئی ءَ یک سرور و تسکینی ہم رسی۔ اگاں کہ فلم چارگا انت تو آئی ءَ فلم ءِ اسٹوری و کہانی و یا کہ ڈرامہ چارگا یا اسٹیج ءَ نشتہ ہما آرٹسٹاں یا ہما ازمکاراں وتی کرد ءَ پیلو کنگا اے وڑا گندے تو ایشی سرپد بی کہ کلوہ ءِ ہمراہی ءَ ترا میسج و پیغام رسی۔ جی واجہ، انچو کہ عطا صاحب من گوشت کہ آرٹسٹ وتی کتارسس ءَ کن، کجام بھی آرٹسٹ بھی، گشندہ بھی سوت گوشی، شاعری بھی شاعری کن۔ تو ڈائریکشن یا ترا مزہ وشی بوتا کہ ترا ڈائریکشن یہ شوق و بوتا۔ تو ای یک کتارسس ادا بھی، دومی ہما گوشداروک واسطہ اثر و سروری بھی۔ بلے بلوچستان سطح ریڈیو کوئٹہ بھی یا پی ٹی وی بھی کہ پدا 84 ءَ یہ جوڑ بوگ و پدا رواج کرن۔ ای دوئیں اہمیں وسیلہ بوتگاں، کسے ڈرامہ بلوچی، براہوئی، پشتو زبانانی بوتگاں، اردو بوتگ۔ پدا چشیں وسیلہ نہ بوتگ۔ تو مجموعی طور ایشانی کرداراں تو چے وڑا گندے جی؟ کہ ادارہانی چی؟ مئی خیال ہمیش ہے، چونکہ ما پیش ترا گوشتہ، چونکہ بلوچ راج اندرا ڈرامہ ءِ تصور نہ ہے۔ جی۔ پدا کہ ڈرامہ آتکا تو ایشیا بلوچ کلچر ءِ باقی مخلوق ءَ شون دیگ ءَ یک مزائیں کردارے ادا۔ جی۔ خاص کر ہما کہ ویژول افیکٹ ہے، شاید وائس ایکر نہ بی۔ ویژولی کستے تا مخلوق ءَ را، میں بعض سنگتاں لکھاریاں اور میں ڈائریکٹراں رسم و رواجانی سرا، جوائیں رسمانی سرا، گندگیں رسمانی سرا، بعض پروگرام، بعض ڈرامہ کتنت اش کہ دومی مخلوق دیشش اویئر بینت کہ میں کلچر ءِ ہما جوائیں پہلو چی انت۔ جی۔ ما گوشاں کہ ڈرامہ صرف انٹرٹینمنٹ نہ۔ اگر تو ڈرامہ ہمیں گندے کہ یار ما صرف انٹرٹینمنٹ واسطہ۔ انٹرٹینمنٹ یک اسپیکٹ۔ آئی یک اسپیکٹ۔ جب تک آئی اندرا یک میسج مہ بی۔ جی۔ اے نا، ما ہمیں سمجھا کہ میں کہ شعبہ ہے نا، آ سوسائٹی ءِ ڈاکٹر ہے۔ سوسائٹی ءِ نبض سر کستے دست ءَ رکھن۔ اور ہما یہ جوانیاں اور بدیاں کستے آئینہ پیش داری۔ آئینہ پیش دارگ مئے کار ہیں۔ باقی عمل کنگ، آئی دیما امپلیمنٹ کنگ، آ وا دومی ادارانی کار ہیں۔ ہاں، ما یہ گوشتہ کنوں کہ ما مئے سنگتاں، چونکہ ما یک سیریل دروازہ ما کتا، گوادر سرا۔ گوادر۔ Totally public issues. ہما زمانہ اندرا ہمیں ترا معلوم ہے کہ اردو بوتا بلوچی؟ جی، اردو بھی تھا، بلوچی کسے ڈب کتی۔ ڈب کتی۔ ما اردو تھا، ظفر معراج لکھتی ہے، سیریل ہے پورا۔ مطلب گوادر ہے کہ ہما وقت اگر ترا یاد بھی کہ ہمیں زمینانی، دری مردمانی آ و گرہ و زمین کسانی مہر بہا کتا۔ ہاں، ما، مئے ٹاپک ہمیش۔ ما وتی شون دات مخلوق ءَ کہ بھئی چے جوان ہے، چے بد ہے، ٹھیک ہے۔ پدا کسی اثر ءَ زیری یا مزیری۔ تو ایشی کہ اے مئے، ما امرگا ناخدا اگر ما کتا سیریل ہے، تو آئی در کہ ما مچھرانی مسائل استدن، آنی پرابلم است، آنی معاشی مسائل استدن، تی ہر چیزے آمد مارتن۔ دیم مئے کار آئین آئے۔ تو ما گوشتہ کنوں کہ ٹیلی ویژن ہے، باز مزائیں کرداری بیتی۔ باز نازکیں میڈیا ہے۔ اگر تا کم میں غلط کتے تو تا پورا تی کلچر غلط شون دے۔ تو بہرحال میں یک کوشش است، ما کہ ما کوشش کتا۔ چکر کامیاب بیت، چکر نہ بیت، خاص طور راج خاطر دے میں یک کنٹریبیوشن است۔ باز جوان، باز اہم۔ جی شرپدار، مجلس دیما روان انت، تو میں مجلس آرٹ، فن، تھیٹر، ازم حوالہ انت، تو شرپدار لازم اشی اے چاگرد ءِ توکا یا زند ءِ واسطہ المی، مطلب، ما ہمے سرپد بوتاں کہ زند ءِ واب ءِ انسان اگاں واب مہ کپی تو آئی ءِ زند ءِ ایدگہ معاملات اثر انداز باں۔ تو لٹریچر بھی یا فلم و تھیٹر باں، آ زندگی چاگردی ءِ ہما آکسیجن ءِ کردار ءَ پیلو کناں، تو آئی ءِ کردار ہمیش انت، تو اے سک المی انت۔ جی آفتاب، انچو کہ ما گوں سرپد بیں، ادارہ و ہستاں، بلے ادارہ تو کردارانی بلائیں رولے۔ جی۔ پیش زمانگا عطا شاد، بشیر احمد ریڈیو بوتا، آہانی بلائیں کنٹریبیوشن بوتا۔ ادارہ ثقافت واجہ عبداللہ بوتا، جی۔ آئی بلائیں کردارے بوتا۔ او پدا ٹی وی واجہ عطا صاحب یک بلائیں رول کردارے بوتا۔ لازم ادارہ با، بلے ادارہ سروکی و سرپرستی اہم ہے۔ او 25 سال پد پدا تھیٹر شما رواج گپتا۔ لازم تو نمائندہ آرٹسٹانی، پدا سیکرٹری سہیل رحمان یک بلائیں رول کردارے۔ تو چی سرپد بے کہ ایشانی دیما برگ ءِ واسطہ پدا ہمے گپی کہ دیما برجا بند نہ باں، دیمے حالات کار داراں، بلے ایشاں اسٹارٹ زورگ کنگ چچو المی۔ بجائے یک جاگہ ادا کہ ہمے سینئر پروڈیوسرزاں، عطا اللہ بلوچ صاحب بو، سجاد صاحب بو، ایشاں یک بلائیں انچیں پروگرام کو کہ آ ٹائم ءَ کہ یکیں چینل ات، پی ٹی وی ات، دگہ نیست ات، کہ ایشانی کہ ڈرامہ پیشہ لیتے پورا بازار بند بوتا۔ تو ایشاں بلائیں ایشاں محنت کو، ایشانی کار یک انداز بوتا، ریہرسل بوتگاں، او ہمائی سر ریسرچ اش کرتا۔ پدا یک پروگرام اش تشکیل اش داتا، ای پدا یک امپیکٹ پورا دنیا تا شتا۔ ہمیں پروڈیوسرزاں، ہمیں چین چین آرٹسٹ دیما برتا کہ پورا پاکستان آیا وتی نمائندگی کرتا، ہمیں جمال شاہ صاحب ہمدا کوئٹہ ایکٹرے، عابد علی صاحب ہے، ایوب کھوسو۔ ایوب کھوسو ہے، حسان قاضی، اللہ جنت نصیب کن۔ حسان قاضی ما دی، ما ٹی وی تا دی، ما وہ لیکچر، کالج ہے۔ ہمارا دی منا شوق پیدا بوت، ٹی وی سر بوت۔ تو اے بیان، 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 لہتے وقت پد انچو بو کہ نو تقریباً 10، 15 سالے ہمیں پی ٹی وی کوئٹہ ایکٹیویٹیز ختم بوتگاں۔ ہمے گپا جناں کہ بجٹ نے، زر نے۔ ارے زر نے تو کم از کم انچکو ایک زر بدیت کہ ہمیں بلوچستان کلچر دیما برو، دیما رہے گا بجائے آنو ہمودا یک جاگہ سٹاپ بوتا۔ دنیا شو دیما، کراچی، لاہور، سندھ ءِ ڈرامہ دگہ شو پیدا کن۔ لیکن ہمیں نے پدا اسٹیج کہ است، شیشی سالی، 10، 20، 25 سال۔ 25 سال، ہاں۔ 25 سال اسٹیج ءَ ہچی پروگرام نہ بوتا۔ او پدا بھئی کہ من نمائندہ بوتا، من آرٹسٹانی ووٹنگ بوتا۔ تو سہیل الرحمان سیکرٹری کلچر صاحب ءَ گوں ہم دو سئے میٹنگ میں بوتا۔ ما ایتا ہمیں گوشتا کہ یک بار شما راہ پچ کنے، پدا اے راہ پچ بی، آ راہ، ٹی وی راہ پچ بی۔ تو ایشاں نوں ایکسپیریمنٹلی ہمیں پدی یک چونکہ چی اشکو فیسٹیول بنائینتش، تقریباً ہشت نو ڈرامہ جوڑ بوتا۔ ایشی تا درس بچکاں وتی وت مدد آپ، یعنی آیا کسی فائنینشل مدد نہ کرتا، لیکن وتی ہما شوق و وتی چیا جہد اے اسٹیج ڈرامہ پدا شروع اشکو۔ ایشی تا کہ است ہمیں سیکرٹری صاحب ہے اور سی ایم صاحب ہے، درسینانی بلائیں پشت است کہ چلو بھئی، اے کار شروع بہ بی، دیما تر آئی واسطہ انشاءاللہ ہم اسٹرگل کناں کہ پی ٹی وی رونق بحال بہ بیں، ہمیں کلچر دنیا گندی، ہمیں ڈریسنگ، اگر ایک ڈرامہ تا بلوچی، براہوئی، پشتو، ہمیں کلچر کہ پیش داری، پیشا اخبار تا، کتاب تا کہ گندہ، ایشتر ڈرامہ ہے، مطلب اثر دنیا زیادہ ہے۔ اثر چاری تو ہمیں ڈریسنگ دنیا لائک کن۔ ہمیں ڈریسنگ ءِ سرا باقاعدہ فرانس ءِ تہا کتاب لکھگ بوتا ہمیں بلوچی ڈریس ءِ سرا۔ تو اے نوں بلائیں ایونٹ بوتا اور ایونٹ ءَ پد ہمیں سیکرٹری صاحب ءَ زی ہمیں پدا میٹنگ بوتا، پدا ای کہ شاہ برزا کہ آرا اپریسیشن رستا۔ ایون چیف منسٹر دیستا ہمیں پروگرام نیٹ ءِ تہا کہ بھئی چلگ ءَ۔ اے بلائیں ایونٹ بوتا۔ آئی پدا سیکرٹری صاحب ءَ اپریشیٹ کرتا، سیکرٹری صاحب پدا فائنینشلی کہ ہمیں بچکاں کہ ڈرامہ ءَ ہشت نو مردم ڈرامہ ڈفرنٹ بنائینتا، ایشاں لکھ لکھ، 1.5 لکھ روپی داتا کہ تاکہ ہاں، دلبڈی بہ بی اور دیما دیگر اچھیں کار بہ بیان۔ تو پدا سیکرٹری صاحب ہمیں گو کہ شما مکران ءَ شہ مخلوق ءَ گوں رابطہ کرتا کہ ہم وتی ڈرامہ پیش کناں۔ انچو سبی ءَ شہ، کوہلو ءَ شہ، مزنیں مخلوق ءَ منا فون کرتا کہ ہما بھی وتی ڈرامہ پیش کناں۔ باز جوان۔ جی شرف داراں، لازم وسیلہ ہے، مختلف وسیلہ ہم، بلے کمٹمنٹ یا جذبہ اہم ہے۔ تو لازم بجٹ وتی جاگہ اہم ہے، آئی ہم کردار پیلو کریں، بلے جذبہ بہ بی تو بازیں مسئلہ گیش و گیوار۔